آ ندیم، او ما نشتگاں، پیسے بیار نا۔ پدا گوشی، کسی جاگہ نے، منی وتی جاگہ، ما اکا جاگہ با کتا، ہچ مسئلہ نہ بیتا۔ نہ، نہ، تو نا، ما گوشاں تو 3 لکھانا بیار۔ او، 3 لکھانا بیار۔ کس پنچات نہ کن۔ او، بیا، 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 بیا۔ رفیق بروکر مشہور ہے۔ شرے، شرے پیسے بیار۔ نبی پولیس کیس، ما چکا جاگہ با کتا۔ شرے، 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 بیا، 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 بیا۔ ندیم پیداکے، ہاں؟ او۔ صحیح؟ ندیم پیداکے، سمرو جاگہ نے؟ او۔ شیا ندیم کرا کنے با۔ استاد بچار، تو چش جاگہ ماگیاں با کنگئے، مئے پشت پولیس، پولیس سے بے گڑا چے کنی؟ تو منی گونے ما چار جاگہ با کو نا، ترا پولیس اگے؟ انا۔ کسی تی گٹ کے؟ انا۔ دنیا قبضہ کنگے، دزی کنگے، من تو کو زانا قیامت بیت۔ ہچ مگو نوٹ کمائن، ادا چی تچ برو۔ کجا رو استاد؟ تچگی ہے، ادا چی تچگی ہے۔ چکا جمع کنی؟ ہیلو، السلام علیکم۔ وعلیکم سلام۔ رفیق بروکر توے؟ آوا منا۔ اصلا مارا ڈانس استا کلب لوٹی۔ اچھا، ڈانس استا کلب لوٹی؟ جی ہاؤ۔ پیسہ نگدا شمے؟ الحمدللہ پیسہ و نگدا، شی توکے ہیں۔ شما چونے ڈانس کنتا؟ ہرچ پیمے ڈانس بگو، بلوچی، لیوا وغیرہ، ہرچ پیمے ڈانس کنی۔ کلاسیکل۔ کلاسک تا، تی، تا، تی، تا، تا۔ اچھا، شمارا کوپگے لرزینگ کائے؟ بالکل وائے، کوپگے لرزینگ مارا نے، گڑا ما ڈانسر ہی نہیں۔ اسٹیج سر ما ہاس روک کنی۔ واہ، واہ۔ برے، برے، جاگہ استے۔ برے، برے، برے۔ برے مارا بر۔ برے، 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 برے۔ بالکل شما صحیح جاگہ اتکا بیتا۔ ایشی، ایشی، ایشی جاگہ۔ 10,000 روپیہ من ایڈوانس بدیے، 5,000 ماہ بدیے، سجے روچ دا ناچ بکنے۔ تاں تین، تاں تین، تارا تیما تابا تاں، شمارا کسے پریشان نہ کن۔ چست بیتا، ایر بیتا، چست بیتا، ایر بیتا۔ اے جاگہ وائے، شتر ما 10,000 روپے ایڈوانس بدے، 5,000 کرایہ، شی چت بھی نہیں وا۔ نہ گیٹ نہ کھڑکی، او پہ دومی چ کچرے پر رے وا۔ ادا من ناچ بکنے کنٹنگ منٹگے میں پادا لگی وا۔ گڑا شما خیال چیے؟ شمارا من شادی آلا بدیا؟ نہ شادی آلا وا مدے، مارا خبر 5,000 شادی آلا ملی، تو مارا شرے جاگہ بدے۔ کس بھی چوشے جاگہ نہ دا، اے رفیق بروکر چوشے جاگہ دے گئے۔ 5,000 چوشے جاگہ مل لگے ترا۔ افضل، ما غنی چکر داتے؟ 12,000۔ برو۔ چے گوشے تو شبو؟ ادا چو بوئے و منی و دل نلگی ترا و قبر رانی۔ تو چے گوشے رانی؟ وای تو بگو شبو۔ تو بھی کمو ہبر کر رانی۔ اے شبو رانی، شبو رانی، شمے دوئینانی بربادی کانی۔ بروے۔ ترا ادا چے؟ بروے۔ ترا اتکگا میں دماغ خراب کتا۔ گروک نہیں، تو چے گوشے شبو، تو چے گوشے رانی، تو چے شبو، تو چے رانی۔ برے دگہ پارٹی مارٹی چارے نا۔ ارے ما آئی ابھی پونے جا پیا ما شانی چکرا آ مروتے۔ گڑا برے نا۔ برے۔ سائیں من ترا انچیں شو والا وی آئی پی لوگے پیش دارا، پلنگ، پنکھا۔ اچھا۔ ہاں، درو یہ تو کستے۔ جاگہ تو وشی نا۔ جاگہ وشی افضل۔ او جاگہ صحیح ہے، صحیح۔ بابا جاگہ ریٹ آ بھی بگو پیسو آ بگو شو بابا جاگہ پیسو چکا لگی؟ 5.5 لکھ روپے بدے۔ 5.5 لکھ روپے؟ ہاں۔ بابا جاگہ تو برے منا گڑا پیش دار۔ برے، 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 پشتا۔ برے، برے، برے۔ جاگہ منا پیش دار، شر جاگہ گیرنی پیمنٹ کنا۔ سائیں تو اوشت، من 2 منٹ تو کایاں۔ افضل۔ ہاں۔ کہیں جاگہ ایشے؟ زبردست جاگہ ہے۔ ہاں۔ السلام علیکم مجید جان، جوڑ وشے؟ وعلیکم السلام۔ دگہ رفیق جان، حال کا طبیعت چونے دی؟ شکر الحمدللہ۔ مرے حال کا مرچی تو من نیمگا۔ ہاں مجید جان، منی مہمان ہستے سندا چی اتکا نا۔ اچھا۔ کم ایڈریس سے بولتا نا، مگو تی کرا کارا نہیں۔ ہاں۔ آپ چائے واپس پدا تی لوگا رہتے۔ صحیح، مشکل نہیں، بیار رفیق جان۔ اے وہ شر چیزے منا خدمت موقع ہی ملتا۔ بیاری، بیاری تو ما چوکنا، ما وت رواں تئی مہمان واسطہ چائے، آپ، سردے چیزے گرا کایاں۔ واہ، اے وہ شرے برے۔ صحیح ہے نا؟ انسانیت ہمشی ہے گوشاں۔ باقی تو برو بیاری، صحیح ہے؟ ہاں۔ بیا سائیں بیا۔ رفیق جان، اے کیا؟ اے ہے چوکیدار ہے نا؟ اچھا۔ ہاں، مگو جب تک با نبی بلے ہم دے نا۔ چوکیدار ہے؟ ہاں۔ برے، برے سائیں، برے۔ برے بابا، برے۔ برے بابا، برے۔ سائیں، چو لگے ترا جاگہ؟ باز وش لگے، زبردست جاگہ ایں۔ زبردست ہے نا؟ باز زبردست۔ نی تو زبردست پیسے بھی کش۔ حاضر بابا، حاضر، ترا ما پیسے آں دیاں۔ اے بابا زی، اے تئی ایڈوانس آں۔ اے ایڈوانس آں۔ بقایا پیسہ؟ اے بابا، ما براسا پون نے جنا، ملک چے پیسے آں کاری تے۔ ہلائی جاگہ استا کئی مردم اوشتاتا، بلے ما کسا نہ دات۔ بابا، ہرچی پہ نصیب۔ سائیں، تو اب آرام کا۔ حاضر سائیں۔ صحیح ہے سائیں گڑا۔ ٹھیک ہے سائیں، مہربانی، مہربانی سائیں، شمئے باز باز مہربانی۔ صحیح ہے، صحیح ہے سائیں۔ مہربانی شمئے۔ افضل، ما وا خوشی رندا اے سائیں گروگا بھی۔ افضل۔ ہاں۔ ادا چی برے؟ چیا؟ گندگا مجید پیداکے۔ برے گڑا۔ او یا اللہ، تئی شکر ہے۔ اے چو بزگے یار، ژند پندے وابے۔ چے بکناں، ما بھی مجبور ہوں۔ سائیں، او سائیں، ادا سائیں۔ سائیں تو چو سکو وابے و منی کدے سیر چی بے وابے۔ پادا من کسے چائے آپ یار۔ بابا دور چے ما اتگاں۔ اچھا۔ تو ژند بسا ہمے ٹک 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 بسا مارا ژند پند کتا۔ سائیں، تو ادا نشتگے، رفیق کوا شو؟ اے بابا، رفیق کوا شو؟ رفیق کجا شو؟ بابا، رفیقا جاگہ با کو زر زرتا شو۔ چونی جاگہ بائی کتا؟ کئی ترا زر زرتا؟ ہمے جاگہ بائی کتا، اے جاگہ۔ تئی دماغ تو صحیح ہے۔ ارے اے جاگہ وہ مننگے۔ چیا بابا، منی دماغ خراب ہے زنا چی؟ منی کرا زری زرتا، جاگہ با کتگی منی کرا۔ ارے جاگہ مننگے، رفیق تو پیسہ داتا کہ جاگہ مننگے۔ ارے نا بابا، گوشی جاگہ مننگے، تو گوشے جاگہ مننگے۔ اے پادا، پتے جاگہ پادا۔ ارے بابا، چو مکا، ما سندا چی۔ ارے تو سندا۔ بابا، ما اے پیسہ داتگا، بقایا پیسہ باندا دیگی ہے نا۔ باندا پیسہ دے دیگی، باندا بگری درا، رفیق کے پتے جاگہ بائی کتا۔ درا۔ رفیق کے مردوں نے پراٹ کا، مہمان تو چائے آپ ہی وارنے کی۔ جاگہ نہ باکا رو۔ درا، درا۔ آسے رندا اتنا لوگے مالک بنتا۔ چلو، چلو، درا گیٹا سے۔ کجی رفیق؟ تو میں بھی بچنو سمڑی پیسے ہمارے۔ یہ آجرا آپ دپا جال کا چیئے؟ چی ما دپا جال کنا؟ ما لوگا بندہ بلا کے ایر کرے مالکی در کے، ما سیمیٹا ایر کرے مالکی در کے۔ آرام سرا کئے مالک و منا ما با کتی کرا۔ تاک تو مالک تاوے۔ او تو 16 مالک اتکا منی جاگہ سرا۔ کئے اتکا ماسی حاجرہ آرام سرا تو منی ما آرام سرا بند نہ کنا، نوڑے لچڑ۔ چی من لچڑی کتا؟ چی لچڑی کتا ما؟ تو یک جگہ دادا کسے کرا با کنے؟ کئی کرا ما با کتا جاگہ مت کاغذ ترا داتا نہ داتا؟ آ رسول بخش کش منی جاگہ، نبی بخش کش منی جاگہ، رسول بخش کے جاگہ نہیں۔ کش منی جاگہ۔ تو برو ماسی حاجرہ ما پیدا کم درستانی گڑا خبر کنا شور مکا شور۔ منی پیسے ہم بیتر کو شری نبی۔ ماسی حاجرہ تو نی شور مکا تو برو ما پیدا کے۔ او بیچار، من 15 منٹ تو من سوال جواب بھی دیتے۔ میں بھی چلو صاحب پیسے۔ ماسی، ارے افضل۔ ہاں استاد۔ یہ ماسی حاجرہ دپا بند کن۔ اور چو یہ دپا بند کن گو یا۔ یہ چو ککار سلوات کن کے رہو گے، درو سمجھا کہ میں پراڑے۔ اور برے تچے۔ تو کہے کی با کتا جاگہ؟ کوئی منا چے خبر استاد تو داتا مشا برے تچے ماسی حاجرہ ہمارا ٹینڈر کا علاقہ ہے۔ ماسی حاجرہ تئی وتی طرف بددعا۔ مراد، چی تو گریوگے؟ منی جاگہ را تالا جتگے شتگا۔ کیا تئی جاگہ تالا جتا شتا؟ ہمیں نہیں مانا۔ تئی دوا بی بی، تئی دوا بی بی۔ انچو ترا ما گو مراد ما ترا جاگہ گردا۔ انا، انا، منا نعیم گری دا، نعیم گری دا۔ اشے۔ ما نعیم سرا بھروسہ کو، منا بھروسہ دلائنتے۔ بس تئی جاگہ شو۔ انچو شمارا گوشتے رفیق بروکر کرا بے، رفیق بروکر کرا بے۔ رفیق یار منی جاگہ بچے۔ نیچے، ہما ٹائم تو آئی آزاری دے گیا تھا نا، منی دل سوچ گیا تھا۔ تو بچے ما ترا بھی دیاں۔ نا، تئی جاگہ شو۔ ارے۔ تیا۔ افضل۔ ارے گرو ہم دا یار۔ افضل، دیستے نا نہیں؟ نعیم چونے پراڑے۔ دگرانی پیسہ میسے نا وا، جاگہ نہ تا۔ نعیم پراڑے، تو نہ پراڑے نہ استاد۔ چپ۔ نمک حرام۔ افضل، یہ جاگہ کئی گے؟ اے عدنان ہے گی۔ عدنان جاگہ نا؟ ہو۔ عدنان 4 ماہ ادا نے حیران ہے۔ گڑا کہے تھی؟ آ جب تک بیش جاگہ سرا گار دے۔ اشی ابھی تو نہیں لے۔ ما کئی جاگہ یلتا تھا جو شی اکیلے۔ عدنان دا بے اچ نے۔ برے میں بیگیا مشے گرا کے کشاں۔ برے برے پارٹی بٹے۔ تو نے دیرا نہ تی جاگہ باب۔ سلام علیکم رفیق جان۔ وعلیکم سلام۔ رفیق جان، من یک جاگہ لوٹی، سکون والا جاگہ لوٹی۔ شور شرابہ مبی۔ انہ، انہ، منا شور شرابہ پسند نہیں۔ مچے چشی جاگہ۔ کجے سر چشی جاگہ؟ بچار، رندا چون شور شرابہ بیتے، گڑا ما کاغذات زیرا، تی شکل جنا۔ بالکل منی شکل جنا، پیسہ نقد نا؟ پیسہ کیش ہاں۔ برے انی ما ترا جاگہ دے۔ برے۔ برے، برے، برے۔ رفیق جان، تو کجا مارا آرت؟ شیر جاگہ۔ سکون، شور شرابہ نے۔ یو بلے قبرستان ہے۔ گڑا ہو، تو وت گو من سکون جاگہ لوٹی، منا کسے پریشان مکن، ادا چہ سکون ہے، کسی پنچات نے، آ منی پتے، آ منی پیروکے، آ منی بلوکے، من سجی مردم ہم دیا۔ یار، منا وتی رہائش واسطہ جاگہ لوٹی، تو منا قبرستان آرتا۔ گڑا ادا تو وت رہائش کن، زن چی تو بنگلہ دیش مردم کارے۔ یار، بلے قبرستان ما رہائش کن ادا، قبرانی توکا۔ قبر توکا مپتر، ہم دے جاگہ بنے۔ یار، یہ حد کنگے یار۔ یار، سکون والا جاگہ لوٹی گڑا ہمیشہ ایشی اچھے وڑ کر سکون والا یار، جاگہ سکون والا جاگہ چوشی، سکون والا جاگہ، یہ چون سکون والا جاگہ ہے؟ پیسے بدے مارے۔ چی یہ پیسہ دیا؟ چو منا جاگہ داتا زنا؟ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں، خیریت؟ بابا خیریت چی ہے؟ ایشاں منی زر وارتگا، منی ڈوکڑ وارتگا، منا جاگہ دگری سرا مشتا۔ اچھا۔ سائیں، تیرے ترا چائے واری نہ کھائے ارے سائیں۔ بابا تو بل چائے نا۔ پراڑ کنگے تا۔ نہ، نہ، میں پراڑ نہ کنگے۔ منا قبرستان جاگہ پیجنے۔ آئیے تو دگری جاگہ با کتا۔ بابا منا جتا گل نہیں تگے راہ داتی کہ منی حالا بچا۔ ارے سائیں، تو دروغ مبند سائیں۔ سائیں بچا، پیسے آتی پکر۔ اللہ۔ بچا مست، مست۔ اللہ۔ قبرستان میں شمے جاگہ نہیں نا۔ قبرستان شمے جاگہ نہیں، وہاں پر یہ بے بے جنوزہ منی پیسے شما ورے۔ کیوں؟ میں بے بے جنوزہ منی پیسے شما ورے۔ 10 10۔ کیوں؟ ارے سلامت۔